اسردی دیل دوداغی، سسله‌یردی جان یارانی. باخان بیلردی عزادار شاه عطشان. بورا باخ. او دینمه‌ین قیزی دیندیردی مهربان زینب. گؤرردی چون او بالا نی مثالی نالاندی. آلدی اوچ سنینده رقیه بالانی قوجاغینا، بالا نییه دانیشمیسان، دینمیسن؟ دئدی: «دئنن گؤزلیم، عمووه نه دردین وار؟ دانیش گؤروم نییه حالین قیزیم پریشاندی؟» قوتاریرام ها. ایاقه دوردو او دم نوحه‌خوان هیئت عشق. آغلار او نوحه‌خوان کی آز سنّ ایله سخنداندی. دئدی: «منیم بی‌بی دردیم نه سیلی‌دیر، نه تیکان. نه مشکلوم قورو یئردیر، نه قانلی میدان. اما نه ایستیرم کی دئیم، قان آخیر قولاغیمدان. نه ایستیرم بیله‌سن، محنتیم فراوان.» دؤرد بندیم قالیر. گئدیرسن قتلگاها، بسم الله. اؤزون کی یاخشی بیلیرسن، نیازی یوخدور دئیم. امام زمان شاهدسن، الان اؤزوم خیمه‌گاهیده اوخویام. منی بو حاله سالان عمه آیری جریاندیر. بو یا چکیده‌ی مطلب. بئله زحمت وئرمیشم. قیزیم، سؤزون نمنه‌دیر؟ قولاغین اذیت ائله‌یی، الله ائوین ییخسین. آیاغین اذیت ائله‌یی، الله ائولرین ییخسین. اما هئچ بیری دئییر. اما بو گون گون‌اورتا چاغیندان منیم بودور دردیم. اما بو گون گون‌اورتا چاغیندان منیم بودور دردیم. گؤزل بابام او چوخور یئرده عمه عریاندی. گؤزل بابا! باشدان بیر ده دئیه‌جه‌یم. بو گون گون‌اورتا چاغیندان منیم بودور دردیم. اما گؤزل بابام او چوخور یئرده عریاندی. باخ، باخ، قالیبدی نعشی قورو یئرده، بیلمیرم اما. قالیبدی نعشی قورو یئرده، بیلمیرم اما. اونون یارالی باشی، اما ایندی یاردا ویلاندی. ائوی آباد اولسون آقای بهزاد قاسمی‌نین. جوان شاعیردی، زهرا لطف ائدیب. امشب رقیه فهمید بابا دو بخش دارد. هامیدان دیوانه‌لیک ایسته‌یه‌جم، اگر جانیما سینسه. امشب رقیه فهمید. لطف ائله‌ییبسن، حاجی نصرا. قوناقلاریمیز، امشب رقیه فهمید بابا دو بخش دارد. بخشی به روی صحرا. بخشی به روی صحرا، بخشی به روی نیزه. او قدر آغلادی، قول کی وئرمیشم روضه اوخویام بودور. او قدر آغلادی، هامینی آرام ائله‌دی. گؤردو بیر ننه آرام اولمیر، رباب. بس کن رباب، حرمله بیدار می‌شود. اوغلو اؤلن ننه‌یه کیم دئیه بیلر آغلاما؟ من اؤلوم، قضاوت ائله، جوان. بس کن رباب، حرمله بیدار می‌شود. سهمت دوباره خندهٔ انظار می‌شود. آخیرینا گؤزل آغلارسان، صبر ائله دئییم. بس کن رباب، سر به سر غم گذاشتی. اصلاً خیال کن که تو اصغر نداشتی. منه باخ، منه باخ. بس کن رباب، بس کن رباب، بس کن رباب. گلوی خونی را نشان مده. یا امام زمان، بس کن رباب، گلوی خونی را نشان مده. رباب، گهواره نیست، دست خودت را تکان مده. اوجا، حسین.